Technoplanet. Information. Claire et nette. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بالجميع في هذا البودكاست الجديد المتعلق بخصائص الايفون وبخاصية جد مهمة عندنا في الايفون اللي هي خاصية كنترول بارونتال المراقبة الأبوية أو ما يعرف في الايفون بالريستريكسيون. لي ريستريكسيون يعني القيود. هاد الريستريكسيون الدور ديالها هو أنها كنقدروا اننا نمنعوا الدخول الى بعض لي زابليكاسيون والقيام ببعض المهام، مثلا نمنعوا الانستالاسيون ديال لي زابليكاسيون، نمنعوا الديزانستالاسيون، نمنعوا الشراء، ونمنعوا التيليشارجمون، وكذلك نمنعوا الدخول للسفاري، وكذلك نمنعوا الدخول لاباراي فوتو. انا هادشي كلشي غنشوفه بالتفاصيل. وكذلك نقدروا نحددوا المواقع الإلكترونية اللي يمكن أنهم يتفتحوا إذا بغينا مثلا نحددوا بعض المواقع أو نحبسوا المواقع كاملة أو نكتبوا المواقع اللي بغينا ندخلوا لها اللي مسموح بها، نكتبوا على بعض المواقع أو 5 ونخليوها هي اللي مسموح بها باش يدخلوا لها. هذه المسألة كنستعملوها ملي كيكون عندنا الأطفال الصغار، مثلا كنبغيو أننا نكونتروليو الاستعمالات ديالهم في جهاز الآيفون. إذا كيفاش غنديروا هذه المسألة؟ غادي نمشيو لغيغلاج، ميساج، اكسيون دوك، ريغلاج، ثم جينيرال، réglage, oui, VDA, notification, centre, ne pas déranger, général, bouton, sélectionner, général, réglage, bouton de retour, ثم restriction, général, date et heure, restriction, oui, bouton, select code, 0 valeur saisie sur 4. إذا عندي restriction oui. هو نورمالمون غادي فاش غتدخل لها غتلقاوها نو، فاش غتدخل لها غتلقاها نو، غتدخل ليها وغتكليكي على اكتيفي لي ريستريكسيون، وتما غيطلب منك تعطيه الكود. هاد الكود انت كتكرييه من 4 الارقام، كتكتب 4 الارقام وكتعاود تكتبهم مره اخرى، يعني كتكونفيرميها من بعد كتفتح. اذا دابا انا ملي درت ليه وي، انا دابا دخلت ليه وكذلك طلب مني ندخل الكود ديالي. تحذير مهم هو ان هذا الكود خصنا دائما نعقلوا لانه راه irrécupérable، لا يمكن استرجاعه. الا نسيتيه صافي، خصك ديما تعقل عليه. 2 5 6 1 2 restriction générale bouton de retour. فوالا، اذا انا دابا كتبت الكود ديالي ودخلت. اذا قلنا غادي نبالي restriction désactiver les restrictions bouton. فوالا، لانه انا ماكتيفين عندي. نتوما في اول مره غادي تلقى اكتيفي لي ريستريكسيون، هنا غتكليكي عليها غادي يقول لك الكود، غتعطيه الكود 4 الارقام، غادي يعاود يعطيك تكونفيرمي الكود، تعاود تكونفيرميه مره اخرى وغتفتح لك هكا، غتفتح لك هذه النافذه هذه. مزيان. اذا هنا autorisé en tête. اذا هنا اوتوريزي يعني لي زابليكاسيون المسموح بها. عندنا Safari activé, اذا انا عندي دابا سفاري اكتيفي، الا درت ليها désactivé, page 2 sur 9. ديزاكتيفي، فهذاك التطبيق ديال سفاري كيختفي من القائمه. نجرب نشوفوا واش فيه. Réglage. Doc, téléphone, اذا عندي التليفون، mail, aucun email, musique, ميوزيك mail, téléphone, سي. اذا action سفاري مشى disponible, كانه ما كاينش لانني حبستو من ريستريكسيون. اذا نرجعوا sélecteur d'app, réglage, activé. Réglage. Général, en tête. Information, sur la restriction. restriction, oui. Select code, 0 valeur saisie sur 4. اذا دائما للحمايه، فإلا خرجت من الريستريكسيون فخصك تطابي الكود باش تعاود تدخل لها، 1 2 يعني مسيكوريزي مزيان. 5 6 1 2 restriction générale bouton de retour autorisé en tête Safari désactivé. اذا نعاودو ناكتيفيوه. active page 2 sur 9. اذا دابا هنا اكتيفيت سفاري. كما هو الشأن بالنسبه للتطبيقات الجايه، app photo مثلا activé. اباري فوتو، Siri dicté activé. FaceTime activé. AirDrop activé. CarPlay activé. iTunes Store activé.
iTunes Store. Apple Music Connect. Active. iBook Store. Activé. Podcast. Activé. Podcast. Ajout d'app. Activé. اجو داب معناها انه ما غاديش يخليك انك تانستالي لي زابليكاسيون اللي عندك في لي زاشا ديالك اللي ديجا انستاليتيهم مثلا او ديزانستاليتيهم. الا بغيتي تعاود تانستاليه ما غاديش يعطيها لك، ما غاديش تعطيك هذه الامكانيه انك تعاود تانستالي لي زابليكاسيون اللي كاينين في لي زاشا. Suppression d'app. Activé. سوبريسيون ديال راه باينه، يعني ديزانستالاسيون ديال لي زابليكاسيون ما غاديش تعطيك ديزانستاليهم. Achats intégrés. Activé. اشا انتيغري يعني هذوك اللي كنشريهم من لاب ستور، دوك اللي كنتيليشارجيهم من لاب ستور عاديين، دوك اللي مثلا شي تطبيق ما عنديش يلا غنتيليشارجيه اول مره، هذا كيتسمى لي زاشا انتيغري في لاب ستور، ما كيعطيكش امكانيه انك تيليشارجي. اذا ملي كنديزاكتيفيو هاد الخصائص فهنا مع المستخدم ما يمكنليش يزيد حتى شي ابليكاسيون وما يمكنليش يمسح حتى شي ابليكاسيون. Contenu autorisé. En tête. اذا كونتوني اوتوريزي. Classification. France. اذا كلاسيفيكاسيون فرونس يعني حنا اصلا كنخدموا بلاب ستور الفرنسي. Musique. Podcast. Info. Explicite. اذا هنا ميوزيك بودكاست انفو، وهنا اكسبليسيت بوطون. ما معنى اكسبليسيت بوطون؟ هنا ندخلوا لها بعدا. Sélectionner. Musique. Podcast. Info. Bouton de retour. Musique. Autoriser le classement. En tête. اوتوريزي لو كلاسمون. اوتوريزي لو كلاسمون بمعنى انه Explicite. Activé. اكسبليسيت اكتيفي بمعنى انها يعني كنسمحوا بجميع تصنيفات الموسيقى والبودكاست. لي بودكاست الايفون والموسيقى يعني الا درنا ليها اكسبليسيت اكتيفي الا خليناها هكا يعني فاحنا كنسمحوا لجميع التصنيفات. Autoriser la lecture de musique, de clips vidéo, de podcasts et d'articles comportant du contenu explicite. Autoriser la lecture de musique, de clips vidéo, de podcasts et d'articles comportant du contenu explicite. فوالا اذا الا اكتيفينا فاحنا زعما كنسمحوا ان الايفون ديالنا يخدم جميع التصنيفات ديال الموسيقى والبودكاست. الا درنا ليها ديزاكتيفي. Explicite. Activé. Désactivé. Autoriser la lecture de musique, de clips vidéo, de podcasts et d'articles comportant du contenu explicite. Explicite. Non. Désactivé. Activé. فهنا الا درنا ليها ديزاكتيفي بمعنى انه بعض الانواع ديال الموسيقى او ديال لي بودكاست ما غاديش يخليهم يخدموا الا ما فيهمش يعني دوك المعلومات الكافيه اللي متعلقه بالموسيقى، لان كتعرفوا ان الابل كتحاول انها ما امكن ان تحفظ الحقوق ديال حقوق الابداع، وبالتالي فملي كتجيب انت مثلا كتدخل شي موسيقى من الايتونز ما عند تقولك ارتيست انكوني ولا شي حاجه انكوني ما غاديش يخليها تخدم حتى تكون عندها جميع البيانات وجميع المعلومات. Autoriser le musique. Bouton de retour. Bouton de retour. Restriction. Générale. Bouton de retour. Classification. France. إذن قلنا Musique. Podcast. Info. Explicite. اذا الا خديناها اكسبليسيت فغادي يخدم الجميع جميع انواع الموسيقى درنا ليها ديزاكتيفيناها فما غاديش يخدم الا الموسيقى اللي كما تنقولوا سيرتيفيي. Classification. France. Musique. Film. Tout. Bouton. عندنا فيلم تو ندخلوا دابا الفيلم شنو عندنا زعما Sélectionner. Film. تو يعني Restriction. جميع Bouton de الافلام retour. الا دخلت Film. ليها Autoriser les films classés. En tête. N'autoriser aucun film. عندك نوتوريزي اوكان فيلم يعني ما تسمح حتى شي فيلم على الافلام ما يخدموش نهائيا. Autoriser les films classés. En tête. Sélectionner. Tout public. وعندنا تو بيبليك Sélectionner. -10. وعندنا ناقص 10 يعني Sélectionner. هنا -12. كنقدروا Sélectionner. Sélectionner. Afficher les films sur iCloud. Activer. Désactiver cette option pour voir uniquement les films téléchargés. Désactiver cette option pour voir uniquement les films téléchargés sur cet iPhone dans la bibliothèque de l'app télé. فوالا. Afficher les films sur iCloud. Activer. اذا الا ديزاكتيفينا هذه ديال الاي كلاود فالا عندنا الافلام في الاي كلاود ما غاديش يخدموا ما غاديش يخدموا في الايفون، غادي يخدموا فقط في هذوك اللي عندنا في داك لابليكاسيون تي في. Sélectionner. Autoriser tous les films. اوتوريزي تو لي فيلم هذه هي اللي ماكتيفي هذه هي اللي مسيليكسيونيا. Sélectionner. اذا -16. بغيت نديزاكتيفي مثلا شي عمر فممكن هادو واحد من Sélectionner. هادو -12. Sélectionner. -10. نديزاكتيفيه مثلا نقبل انه ما يشوفوش اقل من 12 سنه، يعني دوك اللي مكلاسيين عندهم حيتاش ملي كتيشارجي شي فيلم راه تيكون محدد كذلك الابليكاسيون تيقول لك واش -4 ولا -9 ولا -12 -16 بحال هكا -10. مثلا انا الا بغيت نسمح مثلا الافلام اللي عندي في الايفون ما يخدموش الا هادوك اللي عندهم تصنيف -10 اقل من 10 سنوات هما اللي يخدموا، اكثر من 10 سنوات ملي كليكي عليه مثلا الطفل ما يخدمش ليه.
Sélectionner. Autoriser les films classés. Film. Restriction. Bouton de retour. Restriction. Restriction. Film. Tout. إذا Bouton. الفيلم تو أنا خليتها في تو، يعني الكل جميع التصنيفات. Série télé. Tout. Bouton. كذلك سيري تي في مثلا، هادو البرامج ديال والسلاسل والمسلسلات ديال القنوات، كذلك نفس الشأن بحال الفيلم. Livre. Tout. Bouton. ليفر كذلك، نشوفوا مثلا ليفر. Sélectionner. Livre. Restriction. Livre. Autoriser les livres classés. En tête. Contenu sexuel explicite. Activé. قال لك في لي ليفر كونتوني سيكسويل اكسبليسيت، يعني دوك الكتب اللي عندها المحتوى الاباحي، واش تاكتيفيها، واش تخليها خدامه او ما خداماش. Autoriser l'aperçu, le téléchargement et la lecture de livres et de livres audio avec du contenu sexuel explicite. Autoriser l'aperçu, le téléchargement et la lecture de livres et de contenu sexuel explicite. Activé. Autoriser les livres classés. Contenu sexuel explicite. Activé. Désactivé. Autoriser les livres. Restriction. Bouton de retour. Restriction. Restriction. Général. Bouton de retour. باش اي كتاب فيه شي محتوى يعني قد يضر بالطفل نقدر نديزاكتيفيه. Série télé. Tout. Bouton. Livre. Restreint. Bouton. اذا ليفر عندنا غيستخان، تحولت من تو يعني لغيستخان. غيستخان يعني انه ملي ديزاكتيفينا هذاك المحتوى. App. Tout. Bouton. اب يعني ابليكاسيون، عاوتاني ليزابليكاسيون واش نسمحوا لجميع ليزابليكاسيون، او اقل من 4 سنوات او اقل من 12 سنه حسب التصنيف اللي بغينا حنايا. نشوفوها مثلا Sélectionner. بسرعه. App. Restriction. App. Autoriser les. N'autoriser aucune app. الا درت هذه نوتوريزي اوكون اب، فجأنا حتى شي ابليكاسيون ما غاديش تسمح ليها تخدم. Sélectionner. 4 plus. يعني 4 بلس. Sélectionner. 9 plus. Sélectionner. 12 plus. Sélectionner. 17. Sélectionner. Sélectionner. Autoriser toutes les apps. اذا سيليكسيوني توت لي زاب، اذا جميع لي زابليكاسيون راه مسموح لها انها تخدم. الا درت نوتوريزي اوكون ابليكاسيون فحتى شي وحده ما غاديش تخدم. Restriction. Bouton de retour. Restriction. Restriction. App. Tout. Bouton. Siri. Tout. Bouton. Site web. Tout. Bouton. سيت ويب كذلك كتهمنا مزيان هاد المواقع Sélectionner. الالكترونيه. Site web. سيت ويب. Restriction. Bouton de retour. Site web. En tête. اذا هنا المواقع الالكترونيه، Site web autorisé. En tête. Sélectionner. Tous les sites web. اذا عندنا جميع المواقع سيليكسيوني تو لي سيت ويب. Limiter le contenu pour adultes. عندنا ليميتي لو كونتوني بور ادولت، الى سيليكسيونيها مثلا. Sélectionner. Limiter le contenu pour adultes. Certains sites web seulement. Limiter automatiquement l'accès à de nombreux sites web pour adultes. Les autorisations particulières de sites web se définissent ci-dessous. Toujours autorisé. En tête. Ajouter un site web. Bouton. Ne jamais autoriser. En tête. Ajouter un site web. Ajouter un site web. Ne jamais autoriser. En tête. Ajouter. Ça. Toujours autorisé. En tête. هنايا عطانا توجور اوتوريزي اون تيت، وعطانا اجوتي. نقدر نزيد مثلا هذوك نكتب هنا المواقع اللي ممكن انه يتفتحوا. Ajouter un site web. Bouton. Ne jamais autoriser. En tête. نو جامي اوتوريزي يعني ما لا يمكن الدخول اليه او لا يسمح الدخول اليه. Ajouter un site web. غنكليك على اجوتي ونكتبوا الموقع اللي كتبت هنا ما غاديش يدخل، اللي كتبته هنايا فهذه Ajouter un site web. ما Bouton. غاديش يدخل. Ne jamais autoriser. En tête. واخا تكتب الموقع وتكليكي ما غاديش يتفتح لك. Ajouter un site web. Toujours limiter automatiquement l'accès à certains sites. Sélectionner. Limiter إذا le contenu. قلنا Tous les sites web. كاين تو، Sélectionner. Limiter le contenu pour كاين adultes. ليميتي، Certains sites web seulement. وكاين سيغتان سيت ويب سولمون نسيليكسيونيوها. Sélectionner. Certains sites web seulement. اذا سيغتان سيت ويب سولمون نجر. Autoriser l'accès seulement au site web suivant. اذا عطانا قال لك اوتوريزي سولمون لاكسي ا دي سيت ويب سويفون. اذا هنا قال لك غادي تكتب المواقع اللي مسموح الدخول اليها، مثلا تقدر تحدد 4 المواقع او 5 المواقع وهما فقط اللي غتدخل ليهم، ما غاديش تدخل المواقع الاخرى، فقط هذوك 4 او هذوك 5 اللي حددتي نتايا. N'autoriser que ces sites web. En tête. نجر. Apple Star. Bouton. اذا كان ابل ستار هذا Action مسموح disponible. ليه. CBB. BAL BBC. Discovery Kids. Disney. Ostufwar. National Geographic. PBS Kids. Scholastic. Smithsonian Institute. Time for Kids. Ajouter un site web. Bouton. كنمشيو حتى لاجوتي وكنزيد الموقع اللي بغيت نزيدو على هادو دابا راه مسموح بهم الدخول. Ajouter un site web. Bouton. بغيت نزيد شي واحد اخر نكليك على اجوتي. اذا نكليك على اجوتي ونكتب كيعطيني التيتر. Ajouter un site web. Bouton. ندخلوا ليها مثلا. Sélectionner. Ajouter un titre. Champ de texte. اذا كيقول العنوان Titre. ديال Mode mot. Point مثلا d'insertion au début. جوجل مثلا. URL. http:// www.exemple.com. Champ de texte. مثلا هنا الموقع نكتب فيه مثلا www.google.com. اذا كيعطيني التيتر اللي هو العنوان واليو ار ال اللي هو الرابط. À majuscule. URL. Titre. Ajouter. Site web. صافي Bouton de ملي retour. كنكتبهم غادي Site web. كنرجع. Bouton de retour. Site web. هذا هو. Site web. Ajouter un site. Restriction. Bouton de retour. هذا هو كل ما يتعلق بالمواقع. اذا عندي كل المواقع
او لو مواقع محدده نقدر نحدد هذوك اللي مسموح الدخول لها وهذيك اللي ما مسموحش، او نحدد بعض المواقع فقط اللي ممكن الدخول لها. نقدر نكتب هذوك المواقع اللي ممكن انه الطفل يدخل لها. ملي غيبغي يدخل لشي رابط اخر غيقول ليه لا، ما غاديش يفتحوا ليه. Restriction. Bouton de restriction. Restriction. Général. Bouton de retour. Site web. Restreint. Bouton. سيت ويب هنا درت فيها ريسترين، نرجع باش نرد هادو. Sélectionner. Site web. Site web. Modifier. Site web autorisé. Tous les sites web. تو لي سيت ويب. Sélectionner. Tous les sites web. Restriction. Bouton de restriction. Restriction. Général. Bouton de retour. Site web. Réglage du mot de passe. Bouton. إذا هنا ريغلاج دو مو دو باس. إذا إلا دخلت هنايا. Sélectionner. Réglage du mot de passe. Exiger un mot de passe pour tous les achats suivant une transaction effectuée avec Zaradisht.eliadi@gmail. Achats et achats intégrés. En tête. إذا عندك المواقع دوك هادو التطبيقات المدفوعة. Toujours exiger. أنا توجور إكزيجي. Exiger après 15 minutes. ولا إكزيجي أبخي 15 مينوت. مثلا درت لها إكزيجي أبخي 15 مينوت، فمن غادي نشري واحد التطبيق من تفوت 15 دقيقة غادي يعاود يطلب مني المود باس. Téléchargement gratuit. En tête. هذوك المجانية. Exiger le mot de passe. Estomper. Activer. هذا اكزيجي مود باس. هذا اصلا كنت حيدتها ليه في هذاك الريغلاج. الا حيدتها ليه في هذاك الريغلاج ايتون ستور اب ستور فغادي تلقى هنا استومبي. Exiger le mot de passe. Exiger le mot de passe. Estomper. Activer. Exiger le télécharge. Exiger après 15 minutes. Toujours exiger. فانا مثلا الا Exiger après 15 minutes. اكتيفيت مثلا هذه مثلا. Sélectionner. Avertissement. Connexion à l'iTunes Store impossible. Fermé. Bouton. لانه انا سد Réglage du الكونيكسيون. mot de passe. Exiger après 15 minutes. اذا الا سيليكسيونيت واحده من هذول غيعطيني نكتب المود باس. Toujours exiger. Achats et achats intégrés. En tête. Exiger un mot de passe pour tous les achats suivant une transaction effectuée avec Zaradisht.eliadi@gmail.com dans l'iTunes Store, l'App Store ou l'iBook Store depuis cet appareil. Réglage du mot de passe. En tête. Bouton de retour. Bouton de retour. ملي كان مثلا Bouton de نختار واحده من retour. هذو. Restriction. Général. Bouton de retour. ملي كنختار واحده من هذوك يعني الريستريكسيون اكتيفيا، ف ملي غادي نجي مثلا حتى ملي غتبغي تبدل لي بارامتر في ايتون ستور اب ستور ما غاديش يخليك، غادي يقول لك سير لي ريستريكسيون عاد غير البارامتر. حتى في الايتون ستور اب ستور دخلتي ما غاديش يعطيك ريغلاج دو مو دو باس بوطون، غتلقاها استومبي وغادي يقول لك سير لي ريستريكسيون لان الريستريكسيون ما اكتيفيا. Site web. Tout. Réglage du mot de confidentialité. En tête. Service de localisation. اذا كونفيدونسياليتي عندها السيرفيس دو لوكاليزاسيون، كذلك هذه ديال لا لوكاليزاسيون. Contact. Bouton. اذا الكونتاكت هذه كتهمنا بزاف. ندخلو مثلا الكونتاكت. Sélectionner. Contact. Restriction. Contact. Sélectionner. Autoriser les modifications. اذا هنا اوتوريزي لي موديفيكاسيون، يعني التطبيقات اللي عندها الحق انك تغير فيها لي كونتاكت. N'autoriser aucun changement. نوتوريزي اوكان شونجمون يعني ما تقبلش التغيير ديال لي كونتاكت في التطبيقات. L'interdiction des modifications verrouille les réglages affichés ci-dessous et empêche les nouvelles apps d'utiliser vos contacts. مثلا Skype. Activé. سكايب، Imo. Activé. ايمو. Scaling social. WhatsApp. Activé. WhatsApp. Les apps ayant demandé l'accès à vos contacts figureront ici. دابا كتعرفوا باللي في الواتساب مثلا تقدر عن طريق الواتساب تدخل كونتاكت للتليفون ديالك عن طريق الواتساب. مثلا صون عليك شي واحد في الواتساب ما عندكش تقدر تزيدو. الا درتي ليه نوتوريزي اوكان شونجمون فهنا ملي غتبغي تزيدو من الواتساب ما غاديش يعطيك، ما غاديش يخليك تزيدو لان هاد التطبيقات ما عندهاش الحق، Mode avion activé. Élément de la barre d'état. يعني محبوسه في الريستريكسيون. Sélectionner. Autoriser les modifications. الا خليتيها هكا اوتوريزي لي شونجمون فراه غادي تقدر تزيد لي كونتاكت في التطبيقات. Contact. Restriction. Bouton de retour. Restriction. Restriction. Contact. Bouton. Calendrier. Bouton. Rappel. Bouton. كالندري رابيل ماشي مهمين. Photo. Bouton. فوتو. Sélectionner. Photo. Restriction. Photo. Sélectionner. Autoriser les modifications. هنا اوتوريزي لي موديفيكاسيون. N'autoriser aucun changement. نوتوريزي اوكان شونجمون. L'interdiction des modifications verrouille les réglages affichés ci-dessous et empêche les nouvelles apps d'utiliser vos photos. اذا هنا كتمنع التطبيقات انها تدخل لي فوتو ديالك البيبليوتيك والفوتوتيك ديالك. Les photos stockées sur votre iPhone peuvent enregistreur. Activé. اذا هذا Data C. Texte file 2. مثلا Data غندير L'interdiction des modifications. N'autoriser aucun changement. نوتوريزي اوكان شونجمون فملي غادي يبغي يدخل ما غاديش يخليه يدخل وما غاديش يعطيك هذيك انك تدخل لريغلاج وتاكتيفيها، ما غاديش تلقاها اصلا لانها محبوسه في الريستريكسيون. Restriction. Bouton de retour. Restriction. Restriction. Photo. Partager ma position. Bouton. كذلك بارطاجي ما بوزيسيون. Partage Bluetooth. Bouton. Micro. Bouton. ميكرو كذلك نفس الشأن بالنسبه للفوتو. اذا الميكرو كذلك كيعطي الى درتي نوتوريزي اوكان شونجمون ف
جميع لي زابليكاسيون ما غاديش يكون عندها الحق انها تستعمل الميكرو حتى تتعاود حتى ديزاكتيفي لي ريستريكسيون. Reconnaissance vocale. Bouton. يعني في حالة إلا بغيتي مثلا الأطفال ما يصيفطوش لي ميساج فوكو أو هذا. Micro. Reconnaissance vocale. Bouton. ريكونيسونس فوكال كذلك بحال ديكتي وسيري. Twitter. Bouton. تويتر فيسبوك. فيسبوك كذلك المواقع زعما التطبيقات اللي عندها اللي كتبغي تدخل للفيسبوك كذلك تمنعها. Publicité. Bouton. Média et Apple Music. Bouton. Autoriser les modifications. En tête. اوتوريزي لي موديفيكاسيون عندنا Compte. Bouton. كونت ندخل للكونت. Sélectionner. Compte. Restriction. Compte. En tête. Sélectionner. Autoriser les modifications. إذا اوتوريزي لي موديفيكاسيون N'autoriser aucun changement. كذلك نوتوريزي اوكان شونجمون. إذا هنا L'interdiction des modifications empêche d'ajouter, de supprimer ou de modifier les comptes dans mail, contact, calendrier. فوالا. إذا هذه إلا درنا نوتوريزي اوكان شونجمون فهذا كيعني أنه ما يمكنلكش تزيد شي إيميل، ما عندكش الحق تزيد شي كونت إيميل أو تمسح شي كونت إيميل أو. L'interdiction des modifications empêche d'ajouter, يعني de supprimer ou de modifier les comptes dans mail, هناك contact, calendrier. في الإيميل مثلا هو اللي كيهمنا بزاف هنايا. الإيميل ما يمكنلكش تزيد مثلا شي إيميل جديد أو تمسح شي إيميل قديم إلى ديزاكتيفيتي هذه إلا درتي نوتوريزي اوكان شونجمون. N'autoriser, compte, restriction, bouton de retour, restriction, compte, bouton. سواء قلنا سواء في ميل أو كونتاكت كذلك، سواء في الميل أو في الكونتاكت أو في الكالندريي. يعني حنا اللي كيهمنا بزاف هو الميل والكونتاكت، هادو ما يمكنلكش تزيد مثلا تزيد فيهم دي كونت ديال لي زيميل، سواء الجيميل أو الآي كلاود أو الهوت ميل أو. Utilisation des données cellulaires, bouton. إذا utilisation des données cellulaires. Sélectionner. Utilisation des données cellulaires. Précédent. Sélectionner. Autoriser les modifications. N'autoriser aucun changement. N'autoriser aucun changement. إذا درتي نوتوريزي اوكان شونجمون ف غادي تمنع هادوك مثلا ما تقدرش مثلا شي ابليكاسيون واحده اخرى يكون عندها الحق في استعمال دوني سيلولير. مثلا ما تانستالي واحد لابليكاسيون ما غاديش يكون عندها الحق انها تستعمل دوني سيلولير. Sélectionner. Précédent. Bouton de retour. Précédent. Restriction. Utilisation des données cellulaires. Actualiser en arrière-plan. Bouton. كذلك لاكتواليزاسيون اون اريير بلان. الا ما بغيتيش التطبيقات تبقى دير داك التحديث التلقائي ديال البيانات في الخلفيه تقدر تحبسو من هنايا. كذلك دير نوتوريزي اوكان شونجمون وهكذا ما غاديش التطبيقات ما غاديش يكون عندها الحق انها دير تبقى تاكتواليزا يعني في الخلفيه. Volume maximum. Bouton. فوليوم ماكسيموم كذلك الا بغيتي تحبس انه الفوليوم ما يتزادش يعني فاش كدير. Sélectionner. Volume maximum. Restriction. Volume. Sélectionner. N'autoriser aucun changement. اذا انا كدير نوتوريزي اوكان شونجمون فالفوليوم ما غاديش يبقى يتزاد يعني غادي يعني هادوك لي بوطون ديال الفوليوم N'autoriser aucun changement. ما غاديش Sélectionner. Volume. يبقاو Restriction. ما غاديش Bouton de يبقاو retour. يزيدوا لك في الفوليوم ما غاديش يزيدوا ما ينقصوا يعني غادي يبقى الفوليوم Restriction. ثابت. Restriction. Volume maximum. Bouton. Fournisseur télé. Bouton. Game Center. En tête. Jeu multijoueur. Activé. هذا جيم سنتر يعني الحق انك تلعب مع يعني لعبة متعددة اللاعبين Ajout d'amis. Activé. او اضافة الاصدقاء في الجيم سنتر دائما Enregistrement de l'écran. Activé. او تسجيل الشاشة. Enregistrement de l'écran. Activé. اذا هذا هو الريستريكسيون. وكنتمنى ان هذا البودكاست يكون واضح ونتمنى انكم تستعملوا هذه الخاصيه هذه لحمايه اجهزتكم وكذلك اطفالكم من يعني من الدخول الى بعض لي زوبسيون اللي نتوما بغيتوا انهم ما يدخلوش ليها وانكم تحميوها. فهذا الكونترول بارونتال هو جد مهم صراحه في الايفون كنتمنى ان هذا البودكاست ينال الاعجاب ديالكم وتحياتي والسلام عليكم.